Ve bir akeceki Mustafa Karasu bu meyvane televizyona medya haber. Önder Apo'dan intikam alınıyor. Sen niye Kürtleri örgütledin? Mustafa Karasu de bernamede tecritali İmraliye devam dike u astengiyenle peşiya hevditini komkujiya Paris u perpürsiyariyen devleta Fransa de heman demede peşketinin Kurdistan Türkiye u Rojnata navin be berferehi nirkan. Her yerinde insanların özgürlük ve demokrasi mücadelesinde yaşıyor. Bernameye taybet işevliguri saat amede saat dibistan de hundikarın de radyoya denge gelde göhtari bikin. Gerçek bütün Kürt halkı da biliyor. جنابدان چنان رادیو دنگ گلدن باشکدارن هجر ده هچل 2024 چهارشنبه بروکسل ساعت 12 آمدگی ساعت 14 منوچه نو روزه پیشکش بکن دست بکشن سرنوچه مصطفی کاراسو گوت ربرا پو ایرول هر در دنیای دوی پینگاوا جهانی جی خورتر ببه گرتی کرک دو هجریا یک کسی ده گوت حتا ربرا پو آزاد نبه ام آزاد نابن رخصن جواکا سیویل دیجی تجدید بانگا مزن کرنا ته کوشینه کرن صالح مسلم گر مثلا کورچاره سرنبوی ترکیه هلوشه و گریلا تیوی دیمنین چالاکیا 21 ایران 2023 و شاندن دوباره روش باشواره گودارن هیجام مصطفی کاراسو گوت لازمه که بینگاه آزادی ربرا پو هین بهتر برفره و مزن به اندام کنسر ربرا که مصطفی کاراسو دبرنامه تایبت یا مدیا خبری ده پرگار تجدید یاد امرال جیم دنابده گلک مجارنر خواندن مصطفی Karasu balkışan ser tecrüte hışku gıran u ev nirkandın kerin. Hastenkirine hevditine be parezenan re helvesteke siyasiye. De kanun u desturan de hukuk de tişteki befi rengi tüneye. Çavkanya ve tecrüte dijmenatiya le reber apoye. Minaka dijmenatiye ke vusa le tü derecihani jinine. Mustafa Karasu ra gahand ku nezikatiya le reber apo nezikatiya le Kurdan jin nişande de. Deve merov bibine u bizane ku tecrütkirna reber apo politikaya xırkirna Kurdane. Şerê xırkirna Kurdan le İmraliye navê xwe dibe pergala tecrüte. Her ki le pergala İmraliye binêre ve bibîne ku li hemberî Kurdan kîjan polîtîka tê meşandin. Mustafa Karasu balkişan ser berxwedana rêbera po ya li hemberî pergala İmraliyê û got rêbera po dîwarên zîndana İmraliyê bêwa tekirine. Rêbera po îro roj li her dera dinyayê ye. Di tekoşîna azadî û demokrasî ya mirovahiyê de ye û pêşengiyê jê re dike. Bala xwe bidine îro roj mirovahiya pêşverû xwedî li rêbera po derdikeve. Rêbertiya me di kesetiya xwe de mirovatiyeke wisa afrandiye. Di derheqê paradigmaya rêbera po de ku mirovahî lê xwedî derdikeve Mustafa Karasu wiha got. Rêbera po jî dizane ku paradigmaya wî deng vedaye. Mirov lê xwedî derdikevin. Rêbertiya me dizane ku gelê Kurd mirovahî rizgariya xwe xweşî û başiyê di paradigmaya wî de dibînin. Heta dikarim bibêjim wî dema parêznameya xwe dinivîsî wî dizanî bû ku wê mirovahî xwe tê de bibîne. Ji ber wê jî mirovahî çi qas rêbera po bixwîne wê ew qas jê fêm bike û tê bikoşe. Di çarçovaya pêngavê de xwendin û fêmkirina rêbera po heye ku lazim e ev zêdetir bê fêmkirin. Paradigma wê bi xwendin û fêmkirinê mezin bibe. Endamê Konseya Rêvebir Akecekê Mustafa Karasu xwest gelê Kurd jin û cîwan zêdetir rêbera po bixwînin û hewl bidin wî fêm bikin û got ji bo pêngava azadiyê bi ser bikeve pêşî em ê bixwînin û fêm bikin. Bi rêya vê serwextbûnê dema em tê bikoşin em ê teqez azad bibin.
خوشکاوی سیاکتاش سابیها گود ایدیمر روی گرتین خوشی جبیر کریار شربر عبدالله جلان و عمر هایری کنار همین یلدرم و سیاکتاش یه نگردیگا اولهی بلندیا تیپا فیا امرالیه که اف 2 سال و 9 ماه و 15 روزن تو آگاهی نایورگرتن سابیها اصلا خوشکاوی سیاکتاش یه 2 سال 2015 سبکی گردیگا امرالیه هات کرن آخوی سابیها زمان کو خبر نگرتنا جی امرالیه جبر بکانین به حقوقی و به عدالتیه یعنی ترکیه و افکرن و ببه سدما رو خواندن پرگالی سابیها گو جزاین دیسیپلینه یعنی سر هف لربر اجالان و گرتین دن تیمبرین وکی هنجت به هف بناف کرن و هاپیده چو جبر وان جزاین مروی گرتین خواجی جبیر کریه گر او نکوین خونامه امیدنگی وان صورت وان جی جبیر بکن سابیها ارتجین لگملیکه چه بون ببیر خستن گوت ام بفکارن لترکیه اهمال ارتجین مزن چه ببن دوی افکس تقاس جوی گرتیگه هدر کبن سابی اصلا خواست که جبوش کاندنا تجیده لیمرالی هر کس به ارکا خرابه و دست نشان کر اف پرسکریکا مروفاهیه پرسکریکا همو جهانیه لکودر ظلم نحقی بعدالتی هبه دوی ولات و دولت لدیجیوی رابن ایرو لهر داری شرحیه اف همو جبر نحقی و بیدنگی رو ددن دوی بریا هر تشتی اف 4 گرتی با آوهی که فیزیکی آزاد ببن همو کسین دویجن امروفنجی چه بکبه سرملی وان دوی بکن گرتی د گروا برچیبونه ده محمد کر گوت هتار براپو آزاد نه به ام آزاد نابن لگرتی کردستان و ترکیه گرتی آزادی به چالاکی گروا برچیبونه تبی پنگا و جربر آپور آزادی جبرسکری کا کدر چاره سری سیاسی بونه چالاکی گرتیان کو 27 مجدار 2023 دست بکر حتی 15 سباتا 2024 سالوگرا کمپریا نامل تاوی دوام دکه گرتین کو اف 45 روزن دگروا برچیبونه دنه بریا مالبات این خو پیامیان ریدکن داخوا زبانگین خو دکن یک چلاگران محمد کرکه کو نها لگرتیگها بولوکاریا بلند آنتالیا تیپاسه محمد کرک د تبخ 2019 ده هات گرتن جزای معبد لهاتیه برین نزی 5 سالانه لگرتیگها اولهی بلند یا آمدی ما نیسان 2023 سوکی گرتیگها تیپاسه یا اولهی بلند یا آنتالیا هات کرن نهاد هجره یک کسی ده دمینه محمد کرک بریا مالبات اخوه بحث آرمانجا چالکی اخوه کر و گوت حیا ربری ما آزاد نبه ام ده شوی برچیبونه برنادن هکه او آزاد ببه ام جی امی آزاد ببن گری ما او گری ترک جی و آزاد ببه اروها ام دخوازم بلا افگرتی نخواش بینه بردان آنجی تداویه که باش ببینن Zindana Diyarbakır emmi mişkinin Vangırtıya سازی جواکا سریه وانی جی گوتن تکانه ریاشتی هفدیتنین با عبدالله جلان رنه نونرین رخصن جواکا سیویل ین لوانی دیار کرن جبو شر بدایی ببه و آشتی پیکوره تکانه ری هفدیتنین بربر عبدالله جلان رنه سروک ایتیم سنوانی مراد آتابای گوت پولیتیکا انشارین لترکیه بتایبت جید دمین داویده دجوار بنا شر و پولیتیکا انشار ایدی وکی تشتکی آسایتین دیتن اوروش و پولیتیکا تجیده همان تشته اف شر و تجید ناهل برز اجلان بکاره رولا خویا بریزه مردف که دمی یه پلتفرم دموکراسی و کده یوانی میهایل آتیکجی آنیزمان کو نورات پرگالک هیه کو پرسکریکان چاره سر ناکه دبنگه ها گلک پرسکریکن لترکیه ده تجید هیه ده شخصی برز اجلان ده تواهی گرتیگه هانجی تجید دکن و او یک پرسکریکه که مزنه هک هفدیتن بین کرن ده روشاورات پر به گوهره و تو پرسکریک نمینن سروک سندیکا تقاویدان امکلیسن یا گریدای کنفدراسیون دیسکی و یوانی تیمور سایه جگود جبوب دایو بنا تجدید دوی برخوادن آل گرتیگه هان بگه جارمانجا خواه تجدید مافی مروفتایی نینه تجدید دجمنتایی مروفتاییه تجدید به عدالتیه به حقوقیه برای تجدید سریوان کسارا سریدا برز اوجالان سریدا تجدید سریو و همی گرتی سیاسی داری تجدید آنها حوجه دیگه گرابه یعنی خاطر نگرتنی ذات تو دولتی تو حکومتی تجزای وانا دانه دا لبلی وقتی تجزای وانا دانه حوجه دیگه که تو تجدید ندی سر دا جزای خود کشین وقتی تو تجدید بدی سر دا دوه به حقوقی که مزن مافی مروفتایی نابری دا خلاص دوه وقتی ناوی مافی مروفتایی نابری دا خلاص و بروی به عدالتی هانی
دوال اجنبی آجی دوال دبر راج ملی اروپای را ملی روجلاتا ناوی را ملی روجلاتا آسیا ناوی راجی ترکیه را دو پرسکری که گرا یعنی اوی ولاتی هانه دا ایدی بسه یعنی برای جنازه گرتگی ها در نکنم برای عدالت جی خوب بگیره عدالت ایرو عدالت مرا لازمه یه سوی در را لازمه ذات جزای گران دانه وان انسان ها کنه گرتگی ها دا ای وقتی که گرتگی ها دا تجدید بری سرمان گرتی ها دا خاطر چه دی فهمد که حتی که داری یعنی ام بخوازن وان بانگوی ها مگل را اوه وان دایی که عدالت تنی نهلن اوان سازی همی وان دایکا بیر بینن هرن دایکا زیارت بکن ملی وان دایکا دا به عدالتی ترکیه بین زمان دا گل آلیکاریا وان دایکا بکه گل آلیکاریا وان سازیا بکه و به عدالتی هانی امروزه که پیش دا بینه سکناندنی هپگی گوت دولشکرین ترکین داگرکر هاتنه جزا کرن و چپرک جهاتیه امها کرن نوند راگاندنا هپگی تکداری چلاکین گریلا و ایریشن داگرکریه دا خویانی دا گوت لهرما متینا پینجه چله لقادا برخودانه اگری اورته بچکین گران لچپرین داگرکران هاتیه خستن چپرک هاتی امها کرن و درب لچپرکی جهات خستن لهرما روجوای زاپیا شهید دلیل هفته چله لقادا برخودانه اگری جودی بچکین گران لداگرکران هات خستن درب لچپرکی هات خستن دیسه هفته چله هزینیج استاری لقادا برخودانه اگری جودی بچکین گران لداگرکران خستن و لوته بگراوان دان راوستاندن هفته چله لقادا برخودانه اگری آمدیه بچکین گران لداگرکران خستن و لوو تبگراوان هاته راوستاندن دیسا ده همان روژه در لقاده برخودانه اگری آمدیه بچه که نیو اتوماتیک لداگر کران هات خستن که هولددان بکپچه آن ریچه بکن ده انجام ده درب لکپچه که هاته خستن روژه هشته چله جی لقاده برخودانه اگری جودی بچه که انگران لداگر کران هات خستن و لوو تبگراوان هاته راوستاندن همان روژه لقاده برخودانه اگری جودی به سابوتاژه لداگر کران هات خستن که دخواستن بر بچه پرین شرفه به پیش و بچن لوو تبگراوان هاته راوستاندن هشته چله هزینیج استار لقادا برخودانه اگری آمدیه به سگوانی لداگر کران خستن و هولدانا داگر کران یا کتنا چپری هات راوستاندن نه چله لقادا برخودانه اگری آمدیه بچکین گران لداگر کران هات خستن و لوو تبگراوان هات راوستاندن هپگی سراغاهین لهرما خاکر که جوها گوت پینجه چله لدردورا گری کبورته بچکین گران لداگر کران هات خستن دو داگر کر هاتن جزا کرن نوند درباره ایریشن ارتشا دولت ترکا داگر کرده جی ایواگاهیدان نه چله لقادا برخودانه یا سیدا یا لهرما زاپی چپرین برخودانه 4 جران به درون بمب بارکری سابوتاژی المتینای و شاندن گریلایان 21 ایران 2023 ساعت 6 نیوان بچک نیو اتوماتیک لداگر کران خستبون چراکی بشوازی سابوتاژی پیکاتبو گریلایان لقادا برخودانه یا گری اورت جیل ارتشا ترک دابو و نهشتبو کو پیشوه بچن دو چراکی ده دو داگر کر هات بون جزا کرن سه داگر کر جی بریندار بون گریلا تیوی دمنن وان چلاکیان و شاند داخویانی یک جیره که هات گود ایریشن دولت آترک ده تو زیان نگیشتی هزین من نوند راگهاندنا یره که درباره ایریشن بالا فرنشار دولت آترک آداگر کر ین لسر هریما آسوسی ده داخویانی ده یره که گوت ده 6/4/2024 ده بالا فرنشار دولت آترک آداگر کر 4 جاران هریما آسوس بمباردمان کرن دوان ایریشان ده تو زیانه که این نگیشتی هزین من لی باخ و باخچین گلیمه هرمی زیان دیتن صالح مسلم گو ترکیه اگر مسئله یا کرد چاره سر نکه و به تمامی هلوش هفسروکی پیده صالح مسلم ایریشن دولت ترکین لسر باکور و روشلات سوری و بیارین لروشلات ناوین جان فیران ارخاندن صالح مسلم بالکشان دل سر هولدان ترگوت اوزال آسال 1990 و گوت ترگوت اوزال مسئله یا کرد فهم کربو و خواست ارامیه با افرینه جبوه خواست مسئله کرد ناوا ترکیه ده چاره سر بکه لی بسر نکد جبر سیاست اردوغان جی نتنه گله کرد گله ترک و همون گله لرجلات ناوین بردیل شر ددن لسر شر اسرائیل و حماس جی صالح مسلم و ها گود
gelek lîkorîner dibêjin şerê niha di navbera Hemas û İsraîlê de encama lehevkirina sermayedaran e. Mijarên bûnê sedema nakokiyan riya hevrîşim deryaya spî û çavkaniyên enerjiyê ne. Gelek kes dibêjin Hemas bi desteka Tirkiye êrişî İsraîlê kir. Îro jî herî zêde Tirkiye dixwaze şer li rojhilata navîn fere bibe. Eger Lubnan, Ürdün, İran û Sûriye bikevin nava şer, dewleta Tirk wê êrişên li Kurdistanê û herêmê dijwartir û firetir bike. Yani riya dagirkeriye li ber Tirkiye vedibe. Salih Müslim da zanîn ku welatên mîna Qatarê jî vê projeyê destek dikin û wiha dûmand. Türkiye, Qatar û dewletên vê projeyê destek dikin, hesabê gelê Kurd û tevgera azadiya Kurd nekiribûn. Niha li Bakur û Rojhilatê Sûriye rêveberî û sîstemeke hatiye avakirin. Dewletên herêmê vê sîstemê qebûl nakin. Bi taybetî Tirkiye, Sûriye û İran. Lê ev dewletên dîktator bi ser nakevin. Meseleya Gazze jî wê gelek tiştan biguhere. Dibe ku şer hîngra tir bibe. Lê wê li tevayî rojhilata navîn gelek tişt werin guhertin. Salih Müslim da zanîn ku siyaseta şaş a Erdogan Tirkiye bebre hilweşandinê ve dibe wiha got. Bi desthilatdariya Erdogan re projeya hegemonîk a dewletên Tirk bi awayekî cuda derkette holê û weke Osmaniya berê tev digere. Li aliyê din Yekîtiya Ereban jî heye. Erdogan hem bi NATO re û hem jî bi Rûsya re tev digere. Her du aliyan bi kartîne û dixwaze Kurdan tune bike. Lê gelê Kurd hemû hesabên Erdogan têk birin. Siyaseta Erdogan kir ku Tirkiye hem diwarê aborî û hem jî diwarê siyasî û diplomasiyê de îflas bike. Di şerê Gazayê de dirûtiya wan eşkere bûye. Stratejî û jeopolîtika Tirkiye wenda kir. Erdogan Tirkiye kir qurbanê berjewendiyên xwe. Wê hesabê vê siyasetê ji Erdogan were pirsîn. Li ser projeya rojhilata navîn a mezin Salih Müslim wiha got. Piştî civînên li Oslo û hevdîtinên birêber Apora hatin kirin, ev proje bêyî Kurdan bi ser nakeve. Serkeftina vê projeyê bi aramiya li Kurdistanê pêkane. Dewleta Tirk bûye hevkarê Daeş en-Nusra û Heyet-i Şam. Lê tevgera azadiya Kurd nirxê mirovatiyê diparêze. Îdî tu hêz tu kes nikare Kurdan ji nedîtî ve bê. Federasyonan li Başûrê Kurdistanê li gorî pîvana sermayeya desthilatdaran hatiye avakirin. Ev federasyon nûnertiya Kurdan nake bûye parçayek ji hêza Türk a şantaj û siyaseta dirû. Tevgera azadiya Kurd xwedî projeyeke wekheviya gelan e. Peymana civakî ya hatiye avakirin ne tenê ji bo Bakur û Rojhilatê Sûriye ji bo hemû Sûriye wê bibe bingeha demokrasiya hemû rojhilata navîn e. Kes nikare projeya rêveberiya xwe ser paşguh bike. Sêjinê şoreşger sakîne Rojbîn Ronahî li Şengala Ewropa bi çalakiyan hatin bibîranîn. Komkujana Hêçilê ya Parîsê kete sala xwe ya 11 di salvegera komkujiyê de li Şengala Ewropa çalakî hatine darxistin di serê de jin gelê Kurd û dostên wan xwestin komkujiyê ronî bibe û ku jerwerin de rizandin. Xelkê Şengalê di salvegera komkujiyê de bi pêşengiya tajê li Şengalê ji Meclîsa Gel a Şengalê heta çerxeriya Heyermok meşt darxistin di çerxereyê li ser navê tajê berdevka wê Riham Hicû axivî û bi bîrxist ku komkujî bi destê dewleta Tirk û hevkarên wê pêk hatiye. Riham Hicû got şehîdkirina her pêşengekî me li ser avê axê dê kîna me mezintir bike em ê li beramber van êrîşan tu gavekê paştê neavêjin. Riya heva sakîne xeta me ye tovên ku heva sakîne avê tune li Şengalê şîn bûne wê têkoşîna heva sakîne evîn Rojbîn û Ronahî têkoşîna me be. Çalakiyek jî li bajarê Haliyê Almanya pêk hat şehîdên komkujiya Parîsê hatin bibîranîn. Sêjinê şoreşger li bajarê Torontoyê Kanadayê jî bi çalakiyekî hatin bibîranîn. Di çalakiyê de sînevizyon hate pêşandan û axaftin hatin kirin hat gotin Fransayê ji her du komkujiyan berpirsyare û hewceye daraza dewleta Fransayê her du komkujiyan eşkere bike. Piştî axaftina merasîma bi stranên Hozan Diyar û Merwan Tan bidayî bû. Çalakiyek jî li paytexta Almanya Berlînê bû li ser navê malbatên şehîdan dayî gozê axivî got heta rêbertiya me û Kurdistan azad nebe em ê di sozê vê têkoşînê bimînin. Paşê helbesta li ser şehîdên Parîsê hatiye nivîsîn hate xwendin û sînevîzyonan li ser jiyana şehîdan hate nîşandan.
اندام مجلس اشتاریا ورگاه پنابرانیا شیط رستم جودی مخموره لیلا آرزو الهانجی درباره تکوشینا ساکنه جانسز ده آخوی دیار کرکو تکوشینا ساکنه بوی سوزا برند کرنا تکوشینا همو جنان دست نشان کرد در زاندنا کریاران و به برند کرنا تکوشین و گیشتنا سرکفتن پیکوره و گوت ساکنه جانسز بجنان ره هیزا تکوشینه آواده کر به کساتا هوا سارا روجبین روناهی ده شهیدین قتل عام پاریسیین دوام و شهیدین قتل عام سلوپی هوا سیوه پاکیزه و فاطمه به منتداری ببیر دینم هدف گرفتن هوا سارا هدف گرفتن خط آزادی جن بو هدف گرفتن بیردوزی ربرا پویا کل سر خط آزادی جن دمشیا و لجیهان بلاف دبو جبر حوال سارا دم مروف حوال سارا کسایت وینا دگره دست دنرخینه و تایبت دم مروف به حوال سارا را جیان دکر مروف دزانی کو یعنی ده کسایت حوال سارا دم مروف ایشن جنین کرد یکو به دست سیستم دستلاتدار یکو به دست سیستم کاپیتالیست تایبت سیستم نتو دولت یا کل سر کردستان هاتی کرن مروف با آوایی که اشکرایی ده کسایت حوال سارا ده سکن حوال سارا ده جیان حوال سارا ده دید زاروکاتی خود لهم بری سیستم های ایسیانه کریه لهم بری زختن کل سر جواکی هاتین مشاندن لهم بری بیدنگی کو ده جواکی ناو ده ایسیانه کریه یعنی حوال سارا جنا کو یکم دناوا پکی که ده بوی خودی هز بوی خودی وین بوی خودی اراده کو به وینا ایدی تفگر آزادی جن خدای هوناندن و خدای مشاندن و در روز ما ایروده ام دبینن ایدی تفگر آزادی جن یا دناوا گل کرده رخستنه بیردوزی فلسفه هنر زانست ارتش بوینه یعنی اونا همو آستن کو جنا کرد گهشتیه بگومان کدک مازن یا حوال سارا دوی داری ده هیا به تکوشینا گل کرد به تکوشینا جنا کرد امه او سابقین کچا و ام دزانن کجرکینه امه به رخستن بونا خواه به تکوشینا خواه به بلندگیرنا تکوشینا حوال سارا به بلندگیرنا تکوشینا حوال اوین لهمبری چتین دایش دایی امه بکارن کجرن کو ام دزانن کینه امه بکارن وانا دار زیننجی لحظوی زاروکه که به اوی کی گمان بریندار بو هادیار کرن کول نافچا ال حزو زاروکه که چل بردری مالی به برینداریا بو گمان هاتی دیتن لسر اخبارانشته جهن تاخه زاروکا بریندار را کرن خوشخانه الیه دوزگری جیل پرسین داد اسپیکرن دوزگری دست نشان کر کو حتی نه کسی کی بو گمان نه هاتی بن چاف کرن و گوت سر دوزگری ما بو یری لکولیندکه امی هم یا کجین جمعگم پولیسین AKP MHP لگوری بسر مالکی دگرتن و گلن رشاندن و işkence روان کرن. 2 ساعتین شویده پولیسین تیمی تایبت لتاخان نو یا گورا جرمرگی بسر مالا مالباتا کورت ده گرتن دریه مال شکاندن اندام مالبات ین کو پرسا دستور لگرین جوان کرن در بخارن دما سر د گرتنه د پولیسان ګول له هوای راشاندن هنه ګول ان هاتنه راشاندن جی د دیوارین مالکتن اندامین مالبات تکدار بویری جو اژانس مزوپوتامیا را خوین گوتن دما پولیسان اندامین مالبات ما درب کرن خوینا کو ل جلاش وان هات و له هر دکجی جالی پولیسان و هات پاکش کرن هر وها هنک قالکن فیشکن لدیوار مالکتن جی هاتنه کوم کرن ادریس کورت گوت هک لدری خص بنا می وکرا لجبو کشتنه گله برددان امی هم یا کجین جمعگم چی بیا چیچنه آخر و مگو چیچنه بیا ما هاج خیره و آروی دو ام گرتین هم قطعن هم دار کردیم بزر حرکت ماسکری بود از yani gelecek otam bedere molayı az merdivan da köşemat az mebni tefekkine seyimro az kelep ters kelepçe girim gutemi takuji zaten nemi takujin verici yaku boş bu xodici razı boru hat boru avukatı boru ne hatı bana
yani ev karabalığı içine o belki hem amış kuştu boynu. Yani ya mi taramış ki boynu. Zaten silahı pakondun. Silahı pakondun. Tüfek cüvvedin yani silah pakondun jurda. خودی دور اولو جواب چی بودی از بایگان بوم از کتم مبنی لولی ama çiket hacı zaten dosa ser cesedimi çöl. Dire ikinci kodu az gittim lüle az kişam kotoni ve özel hareketi yine kunda da besli bunami. Hamiyo yani medhastan. Böyle yani özel hareketi maskeli bun. Çıkazı açık ne bu yani kumru masketanan evli özel hareket bu. Ve az keşamatam ben beni zaten bir boyum mudi serime dipçike tevki u pehne u musta az jurda keşam ben khari az bir boyum mudi maaş khana bakın çiçi bu yani denge düşe tevki şu bir aslında da hadım tevki ki ben sinye mara no çöme da magubar ki ama bu koşun yani ihtiyacım bu belki biraz ölmem hem koştum yani biraz storage veri bu biraz medici veri bu müşkil veri bu hem müşkil madde kamu da sakat boyulmuş bir yapışıngi muhacena moya müşkil maji bajon dine deri maçkon dine zaten derci ne yani der değil ama der bu vakit bu derci der şkon dine atına jurba der hem şkon dine atına jurba abosqna inadim ab qotoni der khastin bina khari duran saat jid bani asilom هندو بسریم بون سرش کلابچه که ماهاش خانه باز بایی بوم یعنی دی مخصم یعنی ماهاش خانه بود خب راست گله به هادم آتش کرد یعنی سه جا آتش کرد سه جا آتش کرد یعنیش بو کشته نبود توکی نسین یه مرا یعنی درسی وقتی کرد هم کشته باید یعنی اما یعنی خدا تعالی ابدی بیا جان من نگرد یه بشه یعنی یکسا همین کشته بون بیدی Hezin İran'ı carakadın eriş دو کومن کلبران کرن دیریشه ده کلبر قطر کرن یک جبریندار بو مالپرا کلبر نویسی راگهاند کو دوه لهرما بانه یا پارزگاه سنه یا روشلات کردستانی هزین ایرانی ایریشی کومک کلبر کرنه ده انجام ده کلبر بناوه شورش خرگوشی 33 سالی جخلک گنده زاویه یا گریدای باجار سلماسی جن خوش دستا کلبر نویسی دستنشان کرد کو دوه لسینوره نو سودی کرمان شانیجی چکتارن ایرانی ایریشی کومک کلبرندن کرنه و کلبر بناوه امیر الهی 25 سالی بریندار کرنه لگوری دانه کلبر نویسی سالابوری لسرسینورین روشلات کردستان هر یکم 32 کلبر هاتنه کشتن 261 جی بریندار بونه رژیم ایرانی 8 ولاتین کرد کو تبل شورش جنجیان آزادی بونه جزا کرن زختو گرتنین رژیم ایرانی یین لسر چلاکوان و ولاتین کرد دوام دکن مدیا روشلات کردستان راگهاند کو رژیم ایرانی 8 ولاتین کرد این جباجارن جدا یین ایران و روشلات کردستان جزا کرنه هاد گوتن کو 8 ولاتی ناصری رضایی وحید چاوروان محمد حسن حسلی عظیم یادگاری سدولله عینی فرشاد عینی حسین با پیروند و دکتر بختیار محمد زاده به بهانه کتاب لخوا پیشاندان شورش جنجیان آزادی بونه هاتنه گرتن و جزا کرن لگوراگاهین هاتن داین عظیم یادگاری و سدولله عینی به 10 سالان حسین با پیروند و فرشاد آینی به 2 سالان هاتنه جزا کرن ناصری رضایی وحید چاورمان و محمد حسلی جی خلقی او دانانینه و بشوه کی دمکی لگرتگیه که ایلامی تنگرتن لدیجی بریارا مسرور بارزانی 610 فرن نان لحول کاری خواه روستاندن روژنبوری مسرور بارزانی بیل کولینو لپرسینه بریاردا کو فرن و سیمون خانه لشونا 8 نانان 10 نانان به 1000 دیناران بفروشن پشتوی خودی فرنان رازیبون نشاندان و دیار کرن کو اف بریار زیان دیگه نه خودی فرنان نونری فرنن هولری هجار بهرام ایروش دیار کر کو ایرو 610 فرن نان این هولری جبر بریارا مسرور بارزانی کاری خواسته کناندنه هجار بهرام د داخویانه که کوج بوروج نسیده دا گوت اف بریارا مسرور بارزانی ند برجواندیا مدیه خرجیا چکرنا نان جیا سیمونان زیده تره
ار زیدتر دی بکارانین لگور سیمونان هروها حق دست هوستا و کارکرین فرنان چکرنانان جیا سیمونان زیدتره هجار گوت ما قیمه قامی هولی جوان سدمان آگاهدار کریه اگر آلیکاری آمه نکن وای 610 فرن امی نکاربن بوی رنگی کاری خواه بردوان بکن جبرکو زیانک مزن دیگه هجمه قیوم شارداری وانه که همو مال باجر جخور فروت آوا به بهای هری زیده دفروشوانی آنجی شارداری باجر مزنی وانه و اداره کانالیزاسیون آوی وانه واسکی که بسر شارداری ویه جو سال 2016 نوفر و به بهای هری زیده آوی دفروش خلقی وانه قیوم لوانه که به باج و فاتوره خلقی وانه دشیرینه وانا کو 8 سالان ده استا باجار مزن ده کریه مینا خربه کی همو مالین ماینده این شارداری باجار مزن هاتن فروتن مال شارداری رادسی سازین دولت هاتن کرن پارک و باغچه کو جه بهندان نه بو الیگرین حکومت هاتن فروتن باجار کرن مینا باجار کی جبتونه قیوم AKP کو شارداری خصیه بنه دینان ده و مالین شارداری همو فروتیه به بهای هری زده ی ترکیه آوید فروش خلق وانه لوانه ده سال 2022 آنده زیده 55,000 کس ده سال 2023 آنده نزی 100,000 کس جبر کو نکارین فاتوره آوی بدن کتن بر اجرای قیوم کود سال 2019 آنده شارداری باجار مزنی آوانه بجه بویه جسدی 42 بهای آوی زیده کریه جه سال 2019 اوفر ویجی به دهان جاران بهای آوی زیده تر کریه تنی 6 مهین داویده 5 جاران بها آوی زیده کریه لکردستان تاوی همه سنگیانجی خباتن زمان و چانده بردوام دکن کمرای لکرنین چاندو زمان مزوپوتامیای مدر لفرقینه سال 2021 ده نونرتیک وکر بود چارچوب خباتن زمان و چانده ده مدر لفرقینه خباتن خواه بردوام دکن دی بازی چلیده دست به قرصین زمان کردی دکه و جو آستا دست به که حتی یا ماموستی لبنده شاگرتانه روبری شخا مدری یا فرقینه معصوم کاراکوچ جبو سالیدان قرصین زمان بگوتنا زمان شتلا ولید و جواکیه بانک لفرقینیان کرد داعشی لافغانستان ایریش کرد سیکس مرن چتین داعشی لپایتخت افغانستان کابل ایریش کرد در انجام ده سیکس هاتن کشتن جه چتین ایریش لیکر دکه روشلات کابل درباره ایریشه ده بردف که پولیسان کابل حالت زادرات آگاهی دا گوت جبر تقین بمبه که سیکس مرنه 4 کس بریندار بونه گمانبار هاتیه گرتن و لخواه مکر هاتیه داعشی ایریش کرد اثر خواه که لهمبری وسایتا خباتکارین گرتیگه ها پوله چارکی کریه گرتیگاه پوله چارکی یک جه گرتیگین هری مزنی افغانستانیه داعش هفته چلی روز یکشنبه جی لهرما دشت بارچی یا کابل اتوبوس کربو هدف بکیمانی 5 کس مربون اونچاداوی وزارت پاراستنی امریکا تگدار ایریشان داخویانی که نویسکی و شاند به شر اسرائیل و حماسره لدیج بارگهین امریکایین عراق و سوریه جی ایریش زده دبن وزارت داخویا کرن کو دیریشان ده موشک و بالافرین بمرفتنه بکارانین لگوری داخویانیه هفته جوتمها 2023 نوفر لدیج بارگهین وان 127 ایریش هاتنه کرن ده همان داخویانی ده هاته گوتن کو دوه بشف جی کمک ایریشی هزین امریکا ین ناف بالافرخانه هولی ری هاتیه کرن لی افریش بریا سیستما پاراستن هوایی هاتیه بباندور کرن پنتاگون راگهاند کو ج چاری مهی و وروجی نه ایریش لدیجی هزین وان چه بونه و هات گوتن دربار ایریشانده او به حکومت عراق را آخفینه اگر ایریش زیده تر ببن او ده دم و جه گنجاوده برسوه بدنوان